أزول نسوف يسون ونسوف يسون غار تذويلت النار تذويلت الون تذويلت يسون جياز كتذويلت أصوات اللي تذويلت ميكرو فار إيدي شغل كل سكن تزرام ذي تسعة ألا منايا تذويلت أندا إذا كنت النظام الفرح دا مقرن أكوني دمليلة لكن هاد ناوي كرا يسلم وذي غني أد نسقردش ناغ ناوي تكتيوي أد تكتيوين وذي غني أد ناوي كل يوم أد ديفك الرئيس غافين دي ضارون ذاك غورنا لا دغا لقديش يشدن غير تربعت نتا خضار المزينين ندالن القبايل ناغ لا جوناس سبورتيف دو كابيلي هي اكوني دنيا الفرح دا مقراني تسوالا ديما غورون ستدويل تاكيني تدويلت لي سوبورتور وقبل ويا مره تدويلت يتسمحن الى سوبورتور عند فونيلين ادسولن تساوي الفايبر راينسن غفاين دي دي القديش لاجي اسكا لكن انا عيون تربع تاكيني تصل الزاد تشدو الزاد وتربح وتشغل ديك كنت لا تقيم ديما توليا ذا شي فرد ناوي السكينين ناوي بلا شك في الفواياج كيني راه دايرين غير تونس عندها تمليل تربعت المزينين ديال القبايل تمليل تربعت الطرجين تونس لو اس تونس ليسبيرونس دو تونس عندها يوث تمليليث تصعب سواطاس إما راه نزار باللي الطرجين تونس تربحت ذي المروك تولد ثلاثة نقيضين ذي المروك وهي كاينين ستانسين باللي مازال يتسجد مازال ثولي تعلم في سكن قارن هادينا كان قبل هذا نكمل تولي تشات اون ديريكت تولي النصر يكشمد يدنا النصر يكون بركان ديسكين ديما يتتويلت لنا سيني غازول فلاك الزول ذي غني لو جو نظرا ويد لو جو الى خاديني ستا بروفيل الزول كتشيني لا سلام نون ذا عمر ضلجي بروفيل ينس سي لو جو مي لا الاسم صح ذا عمر ذي ارجي الا ذي غني ماس عليلوش الزول لا سلامك صالح موازر ذي غني يشمد الزول فلاك الزول فلاون كلمة لا ذا شي فرد ناوي سورتو اد نسفهم ذا شو إيد ليسبيرونس دو تونس عند الصباح ذا نويد لي سيبورتور ينس انوا اذا ذا شي الكلاسمون ينس ناوي كيت لا رونسينيمون فلوس تونس باش كني اتسينم امكان ندلول ذا شوت ذي تونس ذي لا كابيتال تونس ثمانات ادنا ويدي يغني غاف لورغانيزاسيون دو فواياج اطاس بويدي تامبليكين كارسن نولد كان قبل هذا نبدو تدويل تاكينين يوث لاجونس دو فواياج تاكينين اونفا سماناس توس ماغ ترافل
يتاكين باش اتاوي امسبغيين ناغ لي سوبورتور ناغ مفرجين لاجياسكا الما تونس وثني دار وذا دناوي في اللاسه وني في كويت لي ديتاي كونسيرن اياكينيا ماد دوكيني لو بلوز امبورطون ان فازا دناوي ما تربعت تتكمل هكينس على حساب انسان ديفونسي وسيا قارن اترزو غير تونس اصل الاربعه راه تروح هنا غير تونس باش اساكي مانيس يثمريلي ترتيلين اسم جمعه بوغي طغار تسوى عند تسو فوالا ليش كانوا قبل هذا نكمل بغينا نطرح مثل في 24 التونسيين مدروس 24 تونسيين يبغوا نلعبوا ربي السكينين ليونو باخي بوفريد ذي ثمن عين دراهم ذي تونس دم كان على حساب يسالني دلوين سيا وسيا قارن دبريدا كينين يوعر بريدا كين عين دراهم دبريد يوعرن دبريد بودرار ودي غني يسعى لرابان دي مكوان يعرن ما يغلي يون اثقل ربي ويكيني بظن العفو ربي 24 يمدانا سيت اون كروند كاتاستروفي ضران دي تونس هذه كانت نرحم ربي كمالا ودي فيك الصبر اي مولانسن ادي فيك الصبر التونسيين مره ذات مثلنا يخربن تونس سيكي تمازغا سيكي كي لونسومبلي ديال نسيلي دونك ذات مثلنا كنيفو كنيفو تمحديين بويرانا لي فرونتيير ديما ذات مثلنا اثني رحمه ربي ودي في السفر مره التونسيين وقبل نكمل ديالنا دنوغانا الله جياسكا لو تونس اكسيتيرا كيما هذا دناوين الاخبار كاينين بارادو يخدمن 0-0 نتسات سان بيدرو دونك سان بيدرو لا كوت ديفوار ترنا لو اسما يخدمن يظلين انا نتسات الوداد كازابلانكا ماذا جهازك حاشا نتسات يربحن يون يسوي غير ولاش تبوين ثين قيضين ينس كملنت فوالا دونك تورا نبدو دناويت ما تبغى غاف دناوي في لو تونس ذا شو تسندت لا تمشي تلول اكسيتيرا دني كان على حساب الرونسينمون ديال الحوسه في لو تونس تلولد تلولد لاني 1919 ذي كان يقارن باب سويخه سي ان كارتي بوبولار تونس تلمست مدينه تونس تمناط دونك دينا يذكر تربع تكينين لو تونس باش كان نسفهم لان سي لي كلوب في تونس تمناط ام لو اسما المولود ديال الجزائر ما زمر في دينيني هكاكين فلان ليسبيرونس دو تونس باب سويقه ديني تكار الكل دو تونس لي تونيزوا نصح و لي تونيزوا السونتر ديال تونس دونك وفلان ديغني باب جديد ناغ باب المناره تينا كلوب افريكان يديلن دينا يتبعن كلوب افريكان كارتيي كيني دونك دو كارتيي ريفو دينا دي تونس داش الباب سويقه باب سويقه دام كان عندنا السواق دينا باب سويقه تبوت السواق لا سوق الاسواق ديني لا إلا يون الجامعه ذا القران وديعني إلا يون أولي السوالين أو ولي الصلاح يوم يقارن سيدي محرز دونك فوالا السوق كاينين تصلح والجي لانكس وغلا يثارا السلعه دينا
دينا تاعني تونسيين الحوايج يرخصن دونك فوالا الا يونسو دينا قرنس نهج الكبده ذاك السوم ديك عثمان يزنوزوين دينا الا يعني يتوسنوا مكان كاينين باب سويقان ليسبيرونس دو تونس باسكو يشود ليسبيرونس دو تونس الا يونو مكان دينا يعني اندزنو زوين ابن دويار الطار الدربوكات دينيتنا خدمن ديني تسفال ماذا باب جديد تبع الكلوب افريكان دينا على حساب يسمي يدنبوين نوفات باللي باب جديد كاينين دوي يسعى كرا سي با بوبولار دوي يسعى كرا ونعاود ما قال لا بتيت بورجوازي دونك امكانك يلاد الريف كون مكاين قال لا كاسبا ويدينا سانو لا كاسبا نسن دينا دي تونس هذا لو كان باب سويقان الا يولي سي توسن زيك دم زوارو كل ليسي واتي ديالنا دي تونس يوم يقارن ليسي جون في ايديلان دي لا رو دو باشا دونك وكيني نسفهم كان ذا شو إذ ليسبيرونس دو تونس مي عندها تلعب تملي ينس ليسبيرونس دو تونس قلنا يصبح عندي رادس سي لا بولي سود دو تونس دينا يتلعب الترجي التونسي فوالا الترجي دو تونس ليسبيرونس دو تونس دونك دواكيني دنيني كان لي كولور الترجي التونسي سي لو روج جون وسان لارمير دينا لوغونسن ديونو قشيش دا مشطوح شاشيس تزكوا فوق الرويس فوالا اكتويلمون تربع تكيني اتسانون سانكيام بوزيسيون ذا شو ساعة عطاس تمليليين اون روتار دونك خاص وزن ترزات تمليليين نظن كم مناستير اون تيت دو شامبيونا صفاقس سي صفاقسيان كلوب افريكان بن قردان وكي لنزاتس بروميي دوزيام تروازيام كاتريام بوزيسيون بعد داس ترجن تونس كان ويس خمسة فوالا دونك وكي كان انزمر اتدنيني غف ترجن تونسي بعد نوغال سوقس اقصر دوس قردش غف كينين ادنوغال توران لاجيسكا سيسالين تمليليتي ناس ترجن تونسي داش كان مازال تسعة لي بليسي خوان كومام الا يوبا وخاسي وكل مالك رايح دا شنو الساكنين خبرت لاجيسكا بلي اثنا سوالند تسونطرين بيانتو تشمنا تسكين الجروب شو مازال بالغربين اذا كان تزرمي فاغي تمليليت يدي لان ذاكيني كونتر فيتاكل ونومينارا نانتي ديرني بلي ويجمر هذا الجوال او موان كان اذا قاسوا موان 10 ايام جوما مازال جوما يسعى بروبليم بروبليم دو سونتي نتمنى ياس هاد يوغال سلاج لان غالت تمليلي غال لاجيسكا لي رون لاجيسكا ديالي لعب ديرني شويه بروبليم صالحي سي ان فري بروبليم ديالي ونزرع نورمالمون شحال تدريد كان ناس لوكازيون باش يوغال نزرع هذا شو البروبليم ينس هو دونك اديوغال نادي يروح دي لا جي اس كا دونك الويكينين يرسلن ايوني تحاوشا غف لا جي اس كا تراد نوغال غف لورغانيزاسيون دي فواياج كينيت اللي يوت يفرض دي انترنت ونزرع ما تبنيت الناس سي ان اورغانيزاتور برك باسكو تاس يتيلين دي زورغانيزاتور كان المهم يفرض ساعه النمرو ساعه السياج ذاك اللي تيجي وزو
قامت تور سماج ترافل دونك ثكينين تسقد ثكينين الريف لي كوربون قال لي كوربون مرتو من لي كوربو ذاكي تمدين تيجي وزو روح ثكينين اويت ما دافريدي تسبون اللي دوز ادفم اين ثكينين تور سماك ترافل يديه كان كثورا ديجا نسوليون من برينس يند خلاص توران يوث الكار يون بوس يشور مازال وايض قريب هذه الشهر ويناد ما يلاقى لي بوس نظام ما فغان ويض روحا ادنا نو لي بوس نظام فوالا دا شو يدهكان هي اللي دهكان كين وين يبغانا ديكي غادي يرجعو غادي هنا غير تونس لو ديبار غادي نروح اسنا 4 ديسمبر ودوالن اسن 6 اي معرفه الماتش هذا دوالن ايا كينين اسني كلف ازل 850,000 ذينا اثنوين ريون لوطيل قرنس لوطيل هانيبال بالاس اثنوين ترونسبور لا ريستوراسيون دومي بونسيون ديسكو سواري لاكسي على الستاد غراتوي تخلصنا لهم وديالنا اثنوين هذا نزان كرا هذا عوسن هذا في شطين دينا دي سوس اثنوين هذا السوس هذا الدوالين تمدينة السوس فوالا بلوس لاسيستونس دونك فوالا ما تبغام ولي بيوساتينيو لا ويدي ريزيرفين دونك عادين الجزائر بويره حمام البيبان برج باراريس صيف قسطنطين فوالا طارق اتسيتيرا دونك كان النمروات ما تبغام اسن تسيولم وين تختار النمروات الا النيميرو فيكس 213 26 20 97 64 ما تبغى ما تسولم سفايبر هذا النمروات دونك الجيري بلس 213 558 46 26 10 نمرو النظام بلس 213 558 25 02 14 ويكيني تسولم سفايبر ما تبغى هذا ديكيم دي الفواياج كاينين غير تونس ما الا موتسيل ما تدخل فايبر نعود ساعه مرة فايبر نا خاطين زمر ما تسولم النيميرو يا كاينين ديريكتومون avec l'abonnement habituel c'est le 05 57 67 38 09 هذه دعوه 05 57 67 38 09 دونك دواكينين إذ ليسونسيال يولد حوشا يسالن بوساكينين هاديني كان سين الأخبارات يون يسحزن نبدو الأخبار ديفون بلي بلع فربين فافاس فافاس الميرن بوزقان مسعود علي رشيد فافاس مسعود علي محمد وعمر 77 يسكوسن في العمريس السكيت والظل ذي مخبارت تدارت الساحل دونك يتغيونت بوزقان هذه يرحم ربي ودي فيك الصبر اي مولانيس جرسن اسلوي تغيونت بوزقان مسعود علي رشيد ما الاخبار النظام بغات يبغى يطلع ديرنيير تاكيت ولا ذي لاباج فيسبوك لا جي اس كا يدي قارن بلي ازكا لا جي اس كا اتسني يوت لا كونفونسيون سبونسورينغ نتسات اكود كومبانيت كوستير جروب ذي سياج لا ولايه ودنا نعرف شحال بالك اديرين ديفلوبمون سير ازكا ويزما الحال انا رجو هذا الحضر تكوني ساكنين ما سمحنا كنت ظلم نكوني
الجورناليزم سو سمح بلا سمح موك سمحنا راه إلا القانون إلا القانون كيف دا شو كنا نرجو ما جانا نصور نحضر وندناوي انصار دا شو الكونترا كاين سبونسورينغ داين الصراحه سورتو لا جي اس كا تحواج دائما تحواج وإذا تعاونا مرد الفغين ويا ذي مفرجنين سبغانا ذا عاونن ذا شو ارثورا مازال ودوفانا راه امثرا عاونن دونك الصبر لها ذا سيس ان شاء الله كل يوم يعاون لا شي سورتو اسمها تكشم غير والنارينا غير والنار نبو خلفه اسمها تكشم دينا هذه اللي هو مثل هذه عاون اليوم ديجا ما يرزو هذه يحضر ديجا ذين العالم فوالا دويكيني إذا سلن يولد بغا الساكيني تورا أفتحها ما تبغام لو فايبر باش دوخمم باش تسيولم أصوض غورون ما تبغام هذا تسيولم ما تبغام هذا ديكيم أقلا الذاكيني السريد أقلا لو ميكرو est ouvert وين يبغى هذا تسيول لو ميكرو est ouvert ويبغى هذا دياوي أول وما يبغى هو بعد تقول هذا تسيول يكون ليسونسيال نبويفيل surtout l'organisation du voyage à Kenya c'est intéressant pour 1500 là où il y a لنتكلم لي باج انترنت بلا ما ندري انت تزمر ما تكشم مغرسنت يتورغانيزين ديغني لي فواياج nous te proposons pour 6500 dinars, c'est-à-dire 2000 dinars au mois. Donc, ça dépend de la qualité du transport en aérien. Donc, si ça vous intéresse, voilà, de l'alien. Moulach, voilà, l'essentiel pour un titre, ما تبغى ماذا تسقرش ما تبغى ماذا داوي موال أصواب غورون سير ذا السيولم هادي السيولم بعد دون هاد نساعد لي كرا من الموسيقى يتبغى ذا الموسيقى يدير بلالي كلنا نهار هاد نساعد لي السوق محمود السوالف الزولة محمود لا سلامك الزولة ديما تسعي امشي سيدي محمود صافا صافا شوية والله صافا الحمد لله يكشي غامكا كويس صافا قرا سميض مليحة ساكي موان طريز وي موان طريز دينا مورانا والله سميض ديما تسعي يا سي روسونتي يعني روسونتي وي بيا يا دكوا يمكن غافله بعد في مورا ريال تدار الطيب كان يقرح يشطح وسميض جيماجين ايه بيان سير ما تدار بس ما تسمع ناس تحوس الصوت ادمك في ضايع خطر سي بسيشيك يا محمود سي بسيشيك ادمك في يفلاونا كويس مشيت نعوش يثوثرينا كويس دونك نتحسوا وسميض فوالا اما هيك ديجا غادي نضا الساكنين بويضايد كرا الخبارات ناط بويضايد لا شدنا دابا تساعد لا كنواش مينيتني رجل على ليك دي شامبيون دابا تساعد وي باش نيني بريك يفو كو لي جون ليس لا جي اس كات وي ترونكيل دابا تساعد ولا سي ترو لا سي ترو وي باسكو تكومبارين entre l'année passée et cette année, c'est pas la même chose de mindset. Absolument. C'est pas la même, c'est différent. Parce que le championnat, c'est la Ligue des Champions, Absolument. Les champions de mindset avec les déplacements. زعما كديني ساعه شويه الزهر جهاز كيخاطر صحه ليزيكيب تونيزي ماروك عطيت شويه صدق ما تسع وي اذا كاين سلا يتكوبي شي طاح الصوت هكا مي صافا نورمال نايد ماشي كيف نايد بس قلنا شويه لا بريسيون شويه لا فاتيك ما تلعب الشامبيونا او لا ليغ دي شامبيون سي با لا ميم شوز دو ما تسع ابسوليومون الا قاسكي الا اوكي اما
لي جورناليست اما لي سيبورتور اما او كي لقى دينوك تصير ليكيب هكا ما نتاع هو العالم هو العالم اي والله خاطر الله سي ترو ما تسكتي كده بوريا جو بونس كو فول لاش ليكيب هكا نوالن تنتكند يعني ودم العاليه ما سي با نابورت كي تلعب لا ليغ دي شامبيون دو مان تاع سي فري ابسوليومون ترى مدوال دان مدوال حافظ دراجي جورناليست انك ils ont fait un bon recrutement. Ah oui. انك لا ليغ دي شامبيون دوموند 2 3 joueurs qui ont l'expérience. Absolument. نيكو زعما تلعب بس ليكيب ني جون وكي تدي ماتش هادو هما تشانسين ثلاثه باش يعني يسان ليكسبيريونس دو تيران. فوالا سي دي بون جوار لا سي دي بون مع الدنيا يدفين العالي تدي ماتش. Absolument. Parmi les meilleurs joueurs algériens, Benouania, Salvatore Wald, dans fort. Il a des passes décisives. Il a Ben Sayahnia ou il a GSM, il marque, il donne des passes, il dérange la défense, l'adversaire. Absolument. Le dernier, il faut le. Comment on juge l'équipe la phase aller. Le bilan se fait à la fin de saison. ايش بيت ربي محمود اكن كاسد النوفو جوار وتنولفنا راي مدانن وديعني نوثني ديال نولفنا راه مليح لو تيران ولفنا راه مليح ليكيب يسيد بضن هاد يوضيونا الساكين داس كان اكن دينا وين تقصتني هناك يوض ديكاري يفكاش شطح نربع من بعد تفت كاع بوض اسمها يرناك راه البوان صح الدواء يفو دي طون باش تي لا ديرونس اونت ليكيب ميم ما تشاتاش قال ناني باسي مي ناني باسي تاع كان شامبيونا Absolument. Ils ont oublié quand on a éliminé le premier tour la Coupe d'Algérie contre une équipe d'honneur. Absolument. Et l'année passée, championnat gagne. Donc, normalement, tu vois, le championnat à 15 points d'avance. Parce que c'est là les changements d'honneur. Absolument. Mais cette année, championnat, Coupe d'Algérie, Coupe de. Absolument. Avec l'équipe d'Ademaïd au nominal à la compétition africaine, déjà, les espoirs, il y a des Soudaniens, Conakry, Vita Club, des grands clubs. Absolument. Donc là, on encourage Mohamed Saïd l'équipe. C'est le moment, ok, là, les supporters, les journalistes, ils vont soutenir l'équipe de la GSK de Mohamed Saïd. Inch'Allah. Voilà, الحاج العالي l'organisation du voyage de la Tunisie, ça c'est moi le joueur de la GSK. Absolument. Inch'Allah, il y a une organisation pour aller à la Tunisie pour supporter l'équipe de la GSK. Absolument. merci de Mohamed Saïd. Merci beaucoup محمود. نايا بقى على خير. سلامة. تنمرت محمود هذه السولة دي موريال سنين تنمرتي دائما يتسود البوان دي ناس يعني داين صوبا. Allô. Allô, bonsoir. Bonsoir, Dada Mohamed. Bonsoir, c'est Myriam. C'est Myriam de Tunisie. Ça va? Ça va, merci. Monsieur Louali, comment allez-vous? Ça va, on est déterminé à venir ramener 3 points. Je vous suis et je suis au courant que la JSK va nous visiter en Tunisie. Alors, j'ai voulu profiter pour souhaiter les bienvenus à l'équipe de la JSK et souhaiter bonne chance aux 2 équipes. Merci. Et voilà, que le meilleur gagne. Voilà, mais à votre avis, qui c'est qui va gagner? Votre pronostic? Je suis tunisienne, donc je souhaite bien que l'équipe tunisienne gagne, mais bon, je dirais plutôt que l'équipe qui jouera bien, je lui souhaite la réussite, la victoire, voilà. Absolument. Justement, moi j'ai essayé d'obtenir des informations sur l'Espérance de Tunis, c'est-à-dire
qui sont publiques, etc. J'ai obtenu quelques informations. Est-ce que vous pouvez nous en parler un peu plus sur l'Espérance de Tunis? L'Espérance est une équipe qui est très très ancienne, qui a été créée parmi les toutes premières équipes, et elle a beaucoup de supporters en Tunisie. Oui. Généralement, c'est des joueurs qui jouent bien, ils sont bien suivis par les supporters. Donc, c'est un club riche. Il est riche le club. Pardon? Est-ce qu'il est riche le club? Est-ce qu'il est riche avec ses sponsors ou la part? Il a les moyens de sa politique. Oui, il y a les moyens. Ils s'investissent par rapport à tout ce qui est entraînement. Sincèrement, je n'ai pas trop d'informations par rapport à des détails, mais je sais que c'est une équipe qui est bien subventionnée. Il a un siège. Il est de la famille Medeb, donc c'est des hommes d'affaires qui supportent cette équipe, et bon, ils font tout pour qu'elle soit bien classée. Bon, pour le moment, elle est classée 5e, mais d'habitude, elle est classée parmi les premiers, toujours parmi les premiers. Elle a des matchs en retard. Elle a des matchs. C'est une équipe qui a des matchs. Pardon, je vous entends mal. Elle a des matchs en retard. C'est pour ça qu'elle est en 5e position, comme la JSK. D'habitude, elle est classée première ou 2e. Elle est toujours en concurrence avec soit l'équipe Nadi l'Ifriqi, le club africain, parfois avec la CSS, le club sportif de Sfax. Il y a aussi l'équipe de l'Étoile, ce sont les 4 équipes qui sont toujours en concurrence. Oui. Justement, l'Étoile du Sahel par rapport à l'Espérance de Tunis, l'Étoile du Sahel, elle est située, son public, il est situé où? Il est situé au centre de la Tunisie. Ça veut dire Sousse, elle est située à Sousse. L'équipe de l'Étoile, c'est à Sousse. Et c'est pratiquement tout le Sahel qui supporte cette équipe. Et on a vu un classement sur Internet. Donc, j'ai noté le nom de certaines équipes. Parmi ces équipes, Ben Gerdan. Où est-ce qu'il est situé exactement? Est-ce que c'est dans le sud? Ben Gerdan, c'est ça? Oui. Ben Gerdan, c'est au sud-est. C'est au sud-est de la Tunisie. Oui. Et c'est une nouvelle équipe, relativement nouvelle équipe, qui essaye de rentrer en concurrence avec les équipes plus anciennes. Voilà. C'est au sud. Et l'équipe en tête du classement actuellement, elle s'appelle Monastir. Est-ce que Monastir est situé où exactement? Elle est au centre, du côté est, sur la côte du Sahel. Donc, elle est située au-dessous de Sousse, entre Sousse et Sfax. C'est loin de Tunis? Elle est loin de la capitale d'à peu près 170 km, à peu près 2h30 sur l'autoroute. Donc, ça fait 2h30 de route à peu près, entre Tunisville et Monastir. Très bien. Monastir, c'est le Sahel, c'est la côte, c'est sur la mer. Absolument. Oui, je vous écoute. Qu'est-ce que vous pouvez nous ajouter par rapport à ce match? Dites-moi, les matchs, les rencontres de football, il y a beaucoup de public qui suit le football en Tunisie? Ben oui, comme en Algérie, comme partout dans le monde, le football est... Bon, c'est vrai, la majorité du peuple tunisien suit le football, ils sont des fans du football et ils se déplacent au stade, même en famille. Il y a des femmes donc. Pour suivre ces matchs. Il y a des femmes donc qui voient du football dans les stades. Oui. C'est bien. Mais sûrement, il y a des familles qui se déplacent, même des jeunes femmes en famille se déplacent. Il y a des fans, il y a des mordus du football.
Ouais. Et le phénomène de violence dans les stades, vous le connaissez, vous? Wallahi, parfois, oui, ça arrive, hein, surtout quand il y a le derby, quand il y a des matchs entre deux équipes qui sont très concurrents. Et il y a, bien sûr, ça arrive. Ça chauffe. Bon, ce qui est bien, c'est qu'il y a beaucoup de contrôle actuellement au niveau des entrées. Ils vérifient même les sacs pour éviter qu'il y ait des armes blanches, qu'il y ait ce qu'on appelle les feux d'artifice, les fouchiques, éviter tout ce qui peut être à l'origine d'une violence. Donc, à l'entrée, il y a beaucoup de contrôle. D'accord. Ben, je vous remercie beaucoup, Myriam. Je vous remercie. Moi aussi, ça me fait plaisir. Donc, je souhaite la victoire à l'équipe qui va jouer. Merci. Voilà. Que le meilleur gagne. Voilà, bon courage. Merci beaucoup. Et on vous présente. Bonne soirée, bon courage, bonne chance aux deux équipes. Merci beaucoup. Et on vous présente. Bienvenue en Tunisie. Hein. Merci. On vous présente nos condoléances pour le décès. On vous présente nos sincères condoléances pour les 24 décès dans un accident terrible. Merci, c'est très gentil. Bonne soirée à tout le monde. Merci. Au plaisir. Merci beaucoup. Voilà, et Myriam, vous serez les bienvenus en Tunisie. Merci beaucoup. Voilà, bonne chance aux deux équipes. Bonne soirée. Slama. Au revoir. Au revoir. Slama. Voilà, donc Myriam, c'est une Tunisienne donc, qui suit nos activités. Elle appelle pour nous renseigner elle nous a donné pas mal de renseignements sur la Tunisie, donc sur ce qui se passe en football, surtout l'Espérance de Tunis. On la remercie beaucoup. أصوات غورون مثلا هذا الشيء ولم أخلاق سريد تولي كان ذهنا ديال التوكشات لويذ يدي ساكن تكتبوين يدي ساكن دي كومونتير دونك تولي الصديق هنا يغيد البارادو اسي réussi la première sortie en phase de poule de la Coupe de la Confédération en Côte d'Ivoire face à San Pedro en obtenant le 0-0. Donc, le Paradou de la Côte d'Ivoire avec un match nul 0-0. Mayassine d'une équipe composée exclusivement de joueurs de championnat national, chapeau, car jouer une compétition continentale sans aucun international, c'est pas rien. Voilà. الزول ودي سوالن الزول الدموح الزول السلامة كان يوام الملك مارسي ملك دي مارسي لا سلامة كان ملك صافا مبوزكان درجي مبوزكان تابع دموح قسمي تخدم لي بوزكان نيوزنيا وي وي سي حاجة تخدم ميرسي يا ملك صافا الحمد لله والله نسبيو ان شاء الله اليوم ذا شرا غيديني ضا السكيني غتنستعكي لاجيس كان تروح تونس تلعب كونتر ليسبيرونس دو تونس ساشون كو ليسبيرونس دو تونس تربح ديال الماروك 2-0 ذا شود لي شونس لاجيس كان كونتر ليسبيرونس دو تونس Oui, Damour. Les chances, là, j'ai on espère bien, Inch'Allah, contre le Bouloudia. Oui. Voilà, c'est un stade comme le 5 juillet et tout. Une équipe qui est forte. Elle a pris déjà deux coupes de champions. Elle a été 2 fois champion d'Afrique. Donc, يقولوا انترينرز يقولوا خدمنا 3 سنين يقولوا يعني ديال البوبليك يقولوا نخدمنا لا بريسيون هذا سنين فوالا شمت l'Afrique, amusez-vous bien et voilà. Absolument.
Voilà. ذا الشيء توالي ذا الشيء لا فورس نجياسكا يعني هكا كي توري ما تروح ذا الشيء اللي زاتو ينس Les atouts des GSK, c'est bien. Les atouts, des fois, sont pas stables. Des fois, ils te font avec un jeu merveilleux et tout. Et des fois, tu prends quelqu'un, il y a un peu de dérapage. Ouais, ouais. Et voilà. Après, en espérant qu'il y ait déjà des matchs mélodieux, qu'il y ait des matchs Ouais, quelqu'un. ouais. Voilà. Et puis, en espérant que les supporters, enfin, je sais pas, Vilit, voilà, c'est le monnaie qui تقرض ديما خير لو كنت لا با ما كيحسس انت اللي نيت مان اللي نتا ما سقانا ديما خير انت داسيني كيصافي نروح الطروم ويقوينا من با جوينو امشي با يتقان ديما خير سي با نورمال فوالا لو جورناليزم اللي ثمولتنا يعني با بروفيسيونيل وي خوص Voilà, يخص مليح j'aimais bien dans les plateaux ما تخدمنا كيكين ودهدرنا باش كنخدمنا باز pour leur chaîne انا نشوف دينا ملال ديال لاشين ديال نشوف ديال ريبوند ديال هنا هو البوت نسين هو اللي كاين alors que le vrai but dans le football c'est pas ça que tu vois les émissions de l'Europe اما دهدرنا في الجو faut jouer avec les joueurs, avec la qualité du joueur. شو البيت joueur soit les prochaines. فما دابا هو هذا هو العالي. فوالا هنا تزين كان تسين اثنا وكينا دكا ثم كباس دير واحد ريبون دكا ياك شي ريبون دياس ياك شي واحد دكا هنا سي فو ماشي كاين. Non, c'est pas comme ça que normalement les journalistes هذا عاونين مكايي الفوتبول مكايي الجو هضرنا في الاستاد حاس نشوف حتى اون فوا با ان بون جو ديال الاستاد كان 1 نوفمبر ما تيعرفش في الطرطون ما تيعرفش في الكازون سي با باغاي فوالا يقدر هضرنا في الحوايج جايين هضرنا فين يعني نكو Mais je me supporte, c'est une semaine, alors qu'on est en 2019. C'est pas normal. ثلاثة كده من يقصد هذا كان وكينا الدكة وقاعد الدكة داوين السيناريو نتاعنا alors que هضرنا سين فاريليا نو ماشي كني ما تسميه ما برا نروح للبلاطو يتقدم في المستهل وي فوالا ولا Voilà, en espérant bien sûr. نكون صغير شويه داخل كل جهاز كمدني واجي نكون لو بوت ناثور تنربح مثلا شغل صغار كلاسيك وي ونيفو لافريك مثلا زعما تروح زعما هذا تروح انت بعد الحال ماذا خاطر كي يسايس بيان تفاو دو ماتش كونسيكوتيف et puis après هو ماشي هادشي دو ماتش ني دونك peut gérer la situation donc voilà en espérant vu le dernier là il a l'expérience sur ça en espérant que lui في فات ان شاء الله نروح باعي فوالا تنميرتي كمالك ميرسي بوكو انا نجي شد موح فوالا هذه حاجه اللي خدمه جو سويت ان شاء الله مازالت كما بزاف ان شاء الله فوالا هذا حوايج اللي غنينا في حوايج فين يعني عندك لاكتواليتي ديال هذه تيجي والزور يعني ديالنا يبان فهمتي يقي رشيد تبعنا هذاك ماكسيم من باساج بيت كي ديالنا فهمتي وي ان شاء الله نكون اوني بري وديرني مع نكون دي سلن ودي تيكين
زمرنا ديكين هذا تهضرون مالا كروبوفل ما يجزموا فريد كم كان فلان غادي تخبرنا في دينين اون ديريكت ما الا وافل فريد يختار دونجورونا في دينين باسكو نكون يوم با يطر بارتو ما داوض في باغ اكزومبل نا فورين تسيلين كريغ فلان فردان زمرنا هذا السولن هذا دينين الا ودفلو سواطاس لي هنا حذروت بعد او تفريد النظام كاش حاجه لو بوبليك il peut participer الحوايج كاينين سي با يونيكمون بون لا جي اس كا كنقارن سي نتابع سون بريوريتي مي ديرنيو يوم في النظام اوني بري ثني ناوي فوالا ولا صبح كان ديرني حاجه العايه سي مثلا فوتبال بغيضه تدخل هذا كذا غاشيا وسونسيبيليزي بيان سور فوالا ان شاء الله تنمرتي وياك الشيني غادي يستولن صح تنمرتي كمالك ميرسي بوكو ميرسي بيان بليزير صحيح بليزير مالك بونسوار مالك دي مارسي دي ساول يبداول دونك غاف تدويل تاكيني تنمرتيس نتكمل اصوات غرون ما تكفرين سيبال دي السيول نخطي والصودا غادي الطف وقال داو جي غاسيولا ما هاد بون تكفر الناس الا سلامة كتكفر الناس ازول دموها ام كيتسيلي صافا سوير في الاول الحمد لله نحكي تخصصني زقل لي بنا يوني كريم يعطي كريم كيشطح الحشيشه كيتشد ومن بعد يطفي يتعبط ما يرنا خطير بير ايوي اكن وين نكون غدا ولا جوال اكيد القبيله كي نكون سي كوم سا القبيله كي نتغاول ديفين كل نتغاول الا كاش ما نزرع كاش حاجه تمدي الا قد ناوي الفاكهه بياك كي القبيله كي نكون كيفاش انا مش ثلاث دوكلي في الها بصح مثل دوكلي الا قال دوكلي وشن وشن صدقتني دوكلي وشن الله حكوا يا سيدي حكوا يا سيدي حكوا يا سيدي الياس ما دوكلي وشن Attends, je parle, s'il vous plaît. Alors, Nias, ما في كل كذا وش أربحيس صغير ديكا أربحيس صغير ديكا ما نغير إذا ذيتش ما نغير ما نغني إذا يتشن فهمتي؟ فوالا باوي هذه تسيكي دائما تداول هذا واحد روح فهمتي ليش يقول خدمات دوكليك الوشات الربحيس سي ديكا وي يربح سورتو طلع سي ديكا فوالا سي ديكا صافي دير ما نغير هذه شي ما نغني ذي يوش ما نغني هكا تهضر شاف دوكلي مي تحضري ما نغني واحد بصح دول العالي لا دول العالي بصح صح alors غادي اليوم بوين فلاش يسكا اللي قاعدين كونسونطري سينا وي سينا بور الناس كدنا وكلي اون دي زامي دي تونيزيان كومام درش العالي ils sont gentil قدنا كن مي نورمالمون اللي قدنا نربح نكري ان شاء الله كادم واحد ان شاء الله نورمالمون غادي نربح واحد في يوم بوال باسكو لونترونور اللي سو بريسيون صح بصح اللي سو بريسيون فيلود سو بريسيون خاطر يوم اللي تهضر فين شي طاح الجمعه الا قد مش ضد موحد هذا الشغل اللي ندير راني صافي كومام اللي تشني دي ماتش نجح 11 ماتش يخسر راه صافي لي ريزولتا اللي تي اسي كوتي il n'était pas sur pression عند موحد ما تشفي ما تشفي هذا لما انت يخدم دي كريب
انت خدم دي كريز ما دوغ وقال دو ماتش en physique Non, Hadrassion Ouvrid, il a critiqué des journalistes d'un journal, il citait vite, il a échoué des attaques en justice ou كلش. هكا. Donc, Achour, Inès, vous m'avez attribué des propos, surtout à Ouchi. Inès, Imer Ouchi, il y a les gars, on a l'accident, c'est des drôles. Inès, تقلقت. Inès يروح دغوري quelqu'un parce que ça sentit باللي Dumas خلاص يسرسيت إلى ليست بالديبار إلى GSK. Inès يروح دغوري catastrophique, qu'est-ce que j'ai fait? Moi je joue, je fais enfin c'est organisé, c'est non, ça y est, t'as organisé. Donc Inès me dit j'ai dit moi باللي Ouchi on va le dégager. Inès je vais vous attaquer en justice. Je sais bien, c'est en haut, c'est pas des clients comme journaliste. Je sais bien, c'est en haut, بالك يروح وياكينيا. Voilà. Donc, il y a des moments indésirables. راد وشن بالدرا يروح الدرويش شنني يسون فوالا. Non, mais juste, non, parce que j'ai remarqué les supporters de la Chine, on compare avec Dumas, quand même, il a commencé quand même l'année avec les victoires, les résultats ils sont à ses côtés. C'est pour ça quand même il n'avait pas assez de pression. Il pouvait dire que 2 matchs, 3 matchs, il dit une joueur, ou là, dans le fait de moi. Là, je fais ma fait jouer. C'est la réalité. remarqué المسرح هذا الناس اللي على كونفيرنس دو Oui. بس الناس دي قدم دي امشي كثيره شغل يتصدق شويه مسيحه احتماليس il avait des résultats il a des résultats alors دايز même انت نفيد هو اللي ما فيه تقدر ليه voilà mon ami Mirami c'est des résultats Oui. Dina. Il est mon meilleur ami, c'est le résultat. C'est un ami, il va le donner plus, je n'ai pas, il n'y a pas d'amis. Il va le donner le meilleur ami de le résultat. مربحة العالية مختصرة ذرية. Voilà, les wesh what Voilà, c'est comme ça. Surtout nous connaissons la GSK, قسمي تذكر سي لي تيتر قسمي تذكر تصفرحة. Alors il y a de la pression plus par rapport à d'autres équipes, d'autres clubs. Oui. C'est pour ça que il a pas تنجح لا il a pas تنجح tranquille c'est دوكري. Oui. il a دوكري حمقة قيلها لا. بصح. لا المية حمقة قيل. Il faut le laisser tranquille, il faut le laisser travailler parce que c'est vrai que quand même on gagne là même les supporters on n'était pas d'accord avec lui mais Jamskin parce qu'il y avait la Ligue des Champions, il y avait le championnat, il y avait c'est pas facile pour lui. Il a fait quand même quand tu vois les résultats, la phase des poules, le premier match normalement mais on est quand même Non, ça, Takfarina, c'est relire, mais il faut que le match. Le problème, c'est que il y avait un journaliste qui a posé une question. La question, il ne veut pas répondre. Il n'y a rien à dire. Je n'ai rien à dire, c'est tout. Il n'a pas qualifié la question. C'est des questions à 100 balles. Non, qui c'est de n'importe quoi. Ça veut dire un petit question. Voilà, c'est qui est alors. Voyez, lui, il crée des rois. Il crée des rois, c'est-à-dire, خلاص, je n'ai rien. J'aimerais passer des nuits blanches. اسمع الحال bien sûr. Non, mais وين يبان. Des nuits blanches, وين يبان. على نضرب les sous-pressions. C'est vrai. Mais محسوب, c'est des moments, surtout devant les médias. Il a quand même maîtrisé Manis. Parce que moi, je dis des inimitiés qu'un carnacnir, c'est de se voir, c'est de nous revenir. Mais c'est pas ça que c'est non, je n'ai rien à dire. Il est l'axial gauche, il a fait,
C'est votre avis, c'est pas le mien. هذا ما كان. داير سين. Mais un entraîneur de GSK, ça veut tout dire. Même l'entraîneur de l'équipe nationale, c'est pas la même chose. Même l'entraîneur de l'équipe, mais l'entraîneur de la GSK, ça veut tout dire. Il y a beaucoup de choses. Mais il غدا يزاي يورا باش l'entraîneur il ne peut pas satisfaire. Oui, il ne peut pas satisfaire. L'entraîneur qui va يخدم, il ne peut pas satisfaire. Surtout, mais il a l'équipe يسعى يلعبن il ne joue pas le jeu. لو يلعبن كيديك شمال التيران ستين غير برا جوينسا ولا ساطي طاير ولا ما تقاسي حرصاي مات نولا تنتشويعين زيد ماشي افريدا كي لعبن طري بيان لعبنا افريدا كيني كونتر لو فيتا كلوب ولا لعبني ولا في غايه يعجبني بيرسونيلمون يا ريان دير يا ريان دير هذه هي ils ont fait des ratages mais ça fait partie du jeu. كيما راه ولكن تصراتين ودبينا سي فري اون سومبل اللي عينو تصراتين كاينه مي عادين كان تلعب زعما ما تلعب كان افيك لا فورس اللي كي دوموند يو رونكونت اتسيتيرا دونك نكون يسهل في الكاضا كنكون مبيف عيد السنه الدناويه بعيد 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 يسهل لا كومون سا مارش كومون سا مارش matériel de terrain, matériel de l'extérieur, matériel juste un supporteur. C'est pas la même chose, matériel de terrain, dans le terrain. C'est pas la même chose de moi. Je suis d'accord avec toi à 100%. Puis c'est juste il faut jouer avec le cœur, parce que faut jouer avec la rage de vaincre. Il y a 4 slavos, il faut maillot finir, parce que maillot finir là, il s'arrête. خاطر un peu partout نقدر نروح للغربه نقدر الغربه وكل tout le monde le suit même Edmour et tout ça supporter la GSK c'est pas juste un club de foot فهمتي قدام واحد ولا لا GSK اللي غادي يسوق لا راجل اللي غادي يسوق غادي يلعب سهول jouer avec le cœur فهمتي ترى الماتش كيدير حنا قدام واحد avec les Tunisiens. C'est vrai que c'est pas facile. J'ai vu le match avec les ils sont pas faciles. Mais avec le cœur, on va faire quelque chose. C'est ça. Les gars, je nous demande. Sinon, mais là, c'est qu'il est là, avec le cœur, la volonté, le courage, ça va venir. Absolument. Inch'Allah, ça viendra. Voilà. قدام واحد شاطر عارف ليش مش انا مش وسط انت قاعد ما ميرسي بوكو تكفارينا واش تقع في لا ولا شنو الصلاه يوقف انه كنتمنى السلام نصر اللي وقيت ندير واسيه اصلا تفضل انا شنو كنتمنى نكلي ارجع صوري ويا ميرسي بوكو تكفارينا ميرسي بوكو اي صحه تمنى ولا سلامه تكفري ناس دي مورال ويا سيليسيون تنمكي يمد بيض اول فوالا نتكمل اصوات غورون دراود السوال السكيني وقيل ابراهيم ولا شي ابراهيم من دا يقول لك النمر يكيني اتاه ذكي اوتوريزي ما كلشي يا ابراهيم يقول الزول ابراهيم لا سلامك صافا انا تقريبا ملحوظ باش نوصل ماك انا اسمه ملحوظ والله صحيح ميرسي اسمه ملحوظ كرينا ياك تقاري الناس يا ربي اسمح لي تقريبا اسمه يا ربي مجمع انواع تقريبا الناس مجمع والله ما ذاك محطة ماشي مجمع ماشي مجمع المهم ذاك راه ومن بعد تستقصيد نساي كي دايرين يا فريد ما يسلد ذاك شويه المهم ذا شو يبغى يعطي دينار جا تكفاري ناس ترانكي قدامو وي كاينين غاف فيدود كاينين خضر كاينين رسم ترتنج يسكاو تبع يسكا حمراء يسكا
والشغل ماني لي جوال وي لي جوال لكن احنا غير جياس كتربح وين نظن كيني زعما سي غير ليكسبيريونس لا وين لا ديريكسيون لي زونسيان جوار ولا شي هذا كيني سي غير كيسنفني وي فهمتي كاين اللي يحمل جياس كتبع جياس كا سي بورتور كاين اللي خدينو كذا شي فور خير هذا شي فور كاين اللي خدا يحمل جياس كا امي فيلو دو جيس نخدم فيلو تشغلي مالا وشغل لي والله تشغلي مالا باسكو زاف ما تفيرس زاف لونترنا ما تفيرس مازال الماتش يدوز للروتور انت كديك شوف في الكارطاس زاف ما تفيرسيناس امي هذيك في الكارطانوس مازال يسحل ماتش نروتوريك لا تفيرسي راه نزنا طابله والله ما فاهمها كينو انت اسحاق لونترونور اللي لا تفيرسي ناس اللي تقلع ام كاسك لا كاستيون في لا غوش في لا دروات ام كاين العب ام كاين العب انت لا تفيرسي مازال يسحل ماتش نروتو والله ما فاهمها كينو كو براي شوفي مازال جياسكا مازال ساعه فيتا كلوب مازال يجلس للروتور مازال نروتو ريه بيان سور ايام كان ديك الشيء في اللاعبين بزاف لونطرينور بصح الا غادي يفرشي طول ديري كذا تمر بالماضي ديالك اللي فيه شحال اش ديالو لونطرينور يا كابتن دينا كيني حاشا اللي جرات حاشا وين يسكر مالا والله خد حمل المشاكل هذا هو اللي جالس تاع القلب تطيح مع ناس تقريبا انت غاتدخل الشب وي الانترينور قاعد يسال هيفا جياسكا كيني زيكيني غايدي كاين كيراس كونفيونس لا ديريكسيون اللي هي على سي لي زونسيان جوار ولا الخدمه لكن اللي عجبني جامي كريتيكا ديون لا جوال لا واكل كي نحن جياسكا ترفع جياسكا تسيبورتي وبس مام ذاكي غورك الله سيار ما تسولو حملك نفس اللي غزول دينك تحسين شغل سيبورتور تيكوا تروحون لي سيبورتور العام تيكوا تقطعك بصح كل يبغى يسميك شغل الهواء يبغى يسلك فور يبغى يشتوى يبغى يطيش والله بصح هذا هو اللي عندي كاين حمله كاين لا كدموا حمله تبع الولدينات حمله على سيبورتور حمله سلاوات قبيليت حمله جياسكا ما لي جورناليست كاين قرا انا فيلو خاطر لا لي جورناليست سامبرازي ماشي يولي خاطر لا شراء سامبرازي لا مشاكل والله نكون نرتاح الحمد لله الدنيا صح اخذ جياسكا ما ربيت في الحقيقه ديالي اكثر كلاسمون البروميين دوزيام اش الدنيا تنمرتي كيف ديرها كما ان شاء الله ابراهيم اكيد ديرها كان تكفر الناس من بوجيما فوالا سنوت بوجيما ايوا ما كاين بوجيما خيار الناس بات ولا ميستروتي سلمت فلاس الناس الزولة تكفر الناس السينما حسك السلام ذم قران ازقيت ولا بطريق ان شاء الله ادم لي المكبس اكل السم لي ان شاء الله من ساعات الخير ان شاء الله ان شاء الله تنمرتي صح ميرسي تنمرتي يقول هذا ولد جياسكا تاكي الحمد جياسكا سي ديريكسيون جياسكا ماشي حسان ماشي لا صافي بليزير سي غوري انا اظن نتبع على نتبع لا عندي خصي لا عندي لا والو نسال ولد الدموع نحمل الدموع انت الدموع بس تنمرتي هاك عندك واحد في الناس فوكس تكفر الناس الناصر كيف كيحكموا ولادهم الناصر تنمرتي ميرسي بوكو ابراهيم ميرسي بوكو ايضا جالس سلامة دونك ابراهيم في اسطنبول بون شويه غير اسطنبول هكا فونيتيكمون
دونك دراهم اسطنبول لا تركيا دي سوال ديني تعيش ديني يخدم ديني يتيبو غروميس القبائل هكاك يتسوي غروم تم وين يمخالف الدونيس مين نسوغال داك باسكو يحمل ثمورتنا كيبغي اللي غندا يبغا يزدايون ادي سوغال دائما غير ايزورانيس تمورت القبائل خاطر ايزوران تمورت القبائل ذي العالي نجهدن سي سا البرانسيب دوكي السر تمورت القبائل ذي زوران العالي الا ذي تمورت القبائل دونك نتكمل صواد غرون ما تبغى تسولم ويبغى ديوين اول اقلا نتكمل مولاش نعد ساعات انا نشطح مولاش هذا نحبس سير دي سيول وبعض دقون اولي تساعد كرا الموسيقى ان بو دو ميوزيك دي سيول وبعض دقون فوالا اولي تساعد الموسيقى يكيني يومي قارن سيو فولز النصر دي سوال الو الزوله نصر الله يسلمك الزوله دموح مسا الخير عليكم مسا الخير فلاك مسا الخير صبا لا باس دموح الحمد لله الحمد لله امك كويس مثلا ساقي ثلث ليسبيرونس دو تونس بدا ساقين لو اذا يروح انا بارتي دو 4 نروح لو 4 5 6 ومن بعد هذا دوغالن لو 6 هذا دوغالن سينا هي ويد يورغانيزينا فواياج هذه النتيج امشي تسوالي كشتي كي تيلوفا ما تملي ذاك يسدون ما سيدي عدان دويني يتراجعون الله جهاز كارثه يا دموح بون لي سبورتور كاع يروح للدموح il faut faire attention مجرد وذاك يفك العنان والحذاء السوتاريه لا ماجوريتي كنا يعني نابورت كوا سنين يروحوا العقل نون يخدموا ما تاع ايام حبسوا كوفري يروحوا تاتشم يروحوا تاتسوم القهوه توا بمردينا سيبورتيو الكلوب الأول الحق نون خدموا تاني تبغام شو يعني دون كنقام كوني يطفوا تاري القانون خدموا تارا نابورت كوا سيبورتيو شو سورتو كيني جانسيت تفبري الدموع جانسيت تفبري باسكو زريو الدموع هكا كاين كي يضرون لي ديغا كوز دو ريان دي طون تضرون ديغا كوني نحوج لي سيبورتورنا مروحا الدوغان بخير وعلى خير اضرب بخير وعلى خير الدوغان بخير وعلى خير ما تروح سكورياس فاغيتي دوبلينيا 5 minutes de retard مع 1 heure de retard mieux que تصور بالحياة تجرب راويك مولانيك كان هكا مساكين سنين يغلقوا العقل وغلوا العقل مالك اللي بدينا سيبورتيو خدموا ثاني تفهم داخل الصاد عقبوا تجذبوا تخدموا اين تفهم ذاك كان ديني غير سيبورتيو بواش داك نوغا الماتش الدموح نكون دون لي دي غران ستاد تاع لاجياس كتلعب مليح يعني مالايلي ان ستاد كازوني لاجياس كاس ساعه من العالي ونا ماركي يعني نسينا 3 يعني ولا ما تروح مصر من لعب نتا الاسماعيليين في كذا قادوا العالي من لعب نتا الاهلي في كذا العاليه تونس نتا ودي بون ريزولتا بون المروك يعني صافا تسوي دي ريزولتا ديالهم كوني نتمني غنتناوي ان ماتش انا كان توجور اون كلاسمون اكد انك ما باسكو دموح نسعى سنه اون فا سورتير دو فوا ان فغا تونس ابرا انو غالا نفغا المروك نبلي با المروك تخسر نتا تونس الوغ اسكي يفا سو دوني ا فون اكد انك ما نبدا ماتش نتا تونس ما نروح المروك خاص نخسر الدنيا يعني نخدم هكا كان يعني اللي كالكول بقروينا يعني دورا
الفوتبول اللي با سونسيبل. خاص ما نروح على تونس نخسر معليش هكا كذا موا اني لي اون تيت 1 او 4 بوان ديجا كاين تمني نورمالمون دابا نورمالمون نزمر هو الريزولتا كاين غير ربح يوعر والربح معنا ماشي المستحيل كنقع ابسوليومون نزمر اشو ماتش نولا كاين زعما تدناو باسكو لو كان نبراتيكي بالون نا داموح لي جوار طارج داموح حسوا ولا واحد لي الجيريان الو انتو سبوا كرانا شتينا بالغيت النار دو جوار من صيف الو اسكيفي يحسب لا موتي دي جوار سي دي الجيريان كنقارنوا ارجين نعرفوا ما بيناتنا يعني عشان لا فالور لي جوار كاين بصح سي دي بون جوار من كل دي غاتونا دي بون جوار كل اللي غتدابا اشوف دون لي غران ستاد كدينا كازوني مراي تشارك كدينا يعني لا جلسه تبدا بالعادي ان شاء الله عندنا وانت اللي تمني غنربح مي على كل حال وعرف يروح ما ديني غاديني ماتش نول زالعوما ما نبدا ماتش نول بحاجه العالي لا جلسه ما نخسر يدغل على دونيت فلان معليش نخسر كاين اعتداد موح لا شامبيونز ليغ سي ان بونيس انا نلعب بور اميليوري لو شامبيون الجيريان يعني ما كنضيق هذا قاعدين ما نعمل حي شامبيون الجيريان ولا ما نروح من بعيد الله يبارك ما نروح على من بعيد وفا با فيغ لا بوليميكايت مثلا باسكو باللي لا شامبيونز ليغ قلنا لك اللي ندير ما تنجرش هذا ولا حدا نقول لك تراجعون باش ياسكا تروح على لا شامبيونز ليغ ولا كساد سي تاع بونيس انا نلعب ماتش بار ماتش ما نروح من بعيد الله يبارك ما نروح على من بعيد انا كيما كونسونطري على اللقب تاع الجيريا وكل شامبيون عندنا هذا كان الدنيا غادا ويعطيكم الصحه بقاو على خير. كان ميرسي الله يسهل ميرسي بوكو النصر وين اول ديما يوزن والدي تسوي النصر objectif clair voilà pertinent voilà دايما نتمنى اللي دبرنا غير نساوي دلالي نستركتوري باش تاع كل يوم ديالو اول يقعدن دوت ليسونسيال اصوات غورون مفهوم هذا السيولم قصريد مولاش نحبست سريده كيني لا نود غادي طلب لنا ندير قد الطوب شاطه كاين لو ودي تساوينا ولا مثلا هذا دناوين Omar Darji sans vous commander, prière de prévoir quelques minutes pour nous lire certains commentaires, s'il vous plaît. Merci. Omar Darji, bien sûr, Omar, c'est vrai. Tu vois, par exemple, Siddiq qui te un ratage monumental, le recrutement de Juma. Mauvaise affaire pour la JSK. Et il y a deux licences africaines perdues bêtement avec Juma et Fiston. Voilà. Mayasina d'une équipe composée exclusivement de joueurs du championnat national. Chapeau, car jouer une compétition continentale sans aucun international étranger, c'est pas rien. Bon courage pour la suite. صدق ديما يقولوا لنا يفقد الاخبار الباراغون يخدم الماتش نول ديال كوت ديفوار نسات زات سون بيدرو 0-0 شوفي بديت ندوما واخلا شوفتي تولي هذا كاين لا مور دي سون كونت سي دو اكوا سي ان اكسيدون دو بوس لو دي بوين mais يولي لو بيلون بيد يضل فوربين معنا شبيت ربي يضرب بيلون وين 24 بيد يضل فوربين 22 سوا بليسين سي ان بيلون بروفيزوار
Laissons l'équipe travailler dans la sérénité. L'équipe est en construction et en bonne progression, tous derrière notre symbole, la JSK. Voilà, c'est une sortie excursion, la plupart des enfants. مستمر فينا صالحين الى غادي يروح الى ندير ماشي وراء اكني وثا فوالا Mais je pense que M. Velid a eu tort de réagir de la sorte. Le journaliste, c'est son travail de poser des questions. Et le journaliste de BRTV a soulevé seulement des lacunes de côté gauche. Dommage. Dire que Dumas était bon ne voudrait pas dire qu'on est contre l'entraîneur actuel, mais Velid a eu un comportement inacceptable. Voilà. Axel Archi, les gens sont déjà en Tunisie. Là où ils prennent déjà la Tunisie, donc pour qu'ils puissent le match GSK. La réaction de Velid à l'endroit du journaliste est scandaleuse. La question n'avait rien de méchant. Voilà. Mais les condoléances aux familles des victimes. L'accident de bus et des drames de vie, Tunis. Il a manqué de respect aux journalistes, doit s'excuser. Voilà. Archi Axel, quel journaliste sa réaction est disproportionnée. Axel Archi leur a manqué de respect. Nous, les supporters, on critique Ben Cheikha et moi premier, mais la question du journaliste était vicieuse. Malgré cela, je pense qu'il aurait dû répondre respectueusement ou ne pas répondre. Axel Archi, l'entraîneur, il doit toujours garder le moral de ses joueurs, malgré les joueurs est nul et ce journaliste est vicieux. Voilà. L'essentiel de Boukinin, Zassi joue. Moi, je dis à tous les supporters de rester vigilants et unis en déplacement et respect le pays où vous allez. On n'est pas en droit de dire ce qu'on pense et ça ne veut pas dire qu'on n'aime pas notre chef. Au contraire, le respect de l'adversaire est l'une des valeurs fondamentales du club et de la région. Voilà, donc il doit qu'il y ait le top shot, l'essentiel du top shot. أولي كان جا كنا ديال خاط لنا ونكون دميلي لا أزكى ما يبغى ربي أرتفات.